یار، ݙو کم ایسے ہن جیڑھے بہت ہی غلط اور ناجائز ساݙے معاشرے وچ تھیندے پن، اور اوندے وچ اساں سارے ذمہ دار ہوں۔ ہک کم، ساݙی ہر ڳلی، ہر محلے دی ہر سڑک دے اتے چھوٹے چھوٹے ٻچے ٻاہر نکلسن، ونڄ تے پخانہ کر ݙیسن، ڳلی اچ پیشاب کر ݙیسن، رستے وچ گندگی وچھا ݙیسن، ہر آوݨ ونڄݨ والے کوں تکلیف تھیندی ہے۔ اور ساݙے وچوں ہر گھر والا اے ݙیہدے بھئی اوندے ٻال گھروں ٻاہر نکلدن، ڳلی اچ رستے ونڄ تے پیشاب چا کریندن، کوئی نہیں رکیندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، جیڑھا بندہ رستے وچ پیشاب کرے، اللہ دی طرفوں اوندے اتے لعنت وسدی ہے۔ اور اگر چھوٹے ٻچے کریسن تاں شاید انہیں کوں گناہ ملے نہ ملے، انہاں دے پیو ماء کوں گناہ ملسے۔ انہاں دے پیو ماء کنوں گزارش ہے، اپݨے ٻچیں کنوں ایں کم کنوں روکن۔ ݙوجھا کم جیڑھا ناجائز تھیندا پئے، اڄ کل ٹرالیاں دا موسم ہے، ڳنے دا موسم ہے، ڳنے دے اتے ٹرالیاں، ٹرالیاں دے اتے ڳنا لوڈ تھیندے اور او شوگر مل دی طرف ویندن۔ رستے دے اندر جیڑھا محلہ، جیڑھا گھر، جیڑھی وستی، جیڑھے شہر دے وچ امدن، نوجوان، چھوٹے ٻچے انہیں ٹرالیاں دے اتے چڑھ ویندن یا پچھوں بھڄ تے ونڄ تے ڳنا چھکیندن۔ ہک تاں او ڳنا غیر دی ملک ہے، ݙوجھے دی ملک ہے، اے چوری ہے، اے غصب ہے، اے ڈاکہ ہے، اے ناجائز تے گناہ ہے۔ اگر کوئی بالغ آدمی کریندا پئے، گناہگار ہے، ٻئے دا حق کھمدا پئے، قیامت والے ݙیہاڑے تہاݙا گریبان پکڑیسن۔ اور نمبر 2، ایندے وچ نقصان دا وی اندیشہ ہے۔ نقصان، ٻچہ ڈھہہ سڳدے اور اوں ڳنے دا رسا ڈھلا تھی سڳدے، ڳنے تلے ڈھہہ سڳدن، ڳنے دے تلوں، ٹرالی دے تلوں موٹر سائیکل والا آ سڳدے، کوئی بندہ آ سڳدے، کوئی ٻیا نقصان تھی سڳدے۔ جیڑھا ٻچہ پچھوں بھڄدا ویندے، او ٻچہ تلے ڈھہہ سڳدے، اوندا گوݙا ترٹ سڳدے، چوٹ آ سڳدی ہے۔ ایں وجہ کنوں برائے مہربانی اپݨے ٻالیں کوں ٹرالی دے پچھوں بھڄ تے ڳنے چھکݨ کنوں روکو، اپݨی ڳلی تے محلے کوں وی صاف رکھو، اتھاں وی پیشاب کرݨ کنوں روکو۔